اچی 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 ڳالھ مکو، اچا اچا، سبحان اللہ۔ میݙا نبی کھڑیسی، اللہ محبوب کوں بھیجیسے۔ تیݙا محبوب ساݙا کتاباں دی حکمت دیاں تصدیقاں کریسی۔ مہراں لے ݙیساں میں، عنایت میݙی ہوسی مہر۔ میݙا نبی مہر لیسی۔ اللہ ول کیا حکم ہے؟ اللہ فرمائے، لتؤمنن بہ، لتؤمنن بہ ولتنصرنہ۔ اے کوڑ توں میݙی ول پچھدی ودی ہے۔ میلاد کتھوں آئے؟ میلاد کئیں منائے؟ میلاد دی محفل کئیں سجائی ہے؟ اللہ فرمیندے، لتؤمنن بہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ محفل نہیں چاہیے۔ اللہ جو فرمائے، محبوب کوں بھیجیساں۔ ثم جاءکم رسول، اپݨا رسول بھیجیساں اور تہاݙے کتاباں دی تصدیق کریسی۔ اللہ ول فرمایا، لتؤمنن بہ، اگر میݙا محمد آ ونڄے، ایمان ہی نبی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ولتنصرنہ۔ قرآن پڑھی نہ بے قرآن، ایمان ہی گھن آوائے، میݙے محمد دی امداد وی کرائے۔ جݙاں اللہ ایہا ڳل پچھیے، توجہ، آیت مکی کائنی، قاری صاحب موجود ٻیٹھے۔ اللہ فرمائے، قال ااقررتم واخذتم علی ذلکم اصری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تاکہ ٻاہر آلے کوں پتہ لڳے، مولوی کلھا نہیں پڑھدا کھڑا، عوام۔ قال اقررتم، اللہ فرمائے، ݙساؤ، اے جیڑھا اقرار کرائم، اے وعدہ کیتم، قبول ہے؟ انہاں کے قالوا، اقررنا۔ قرآن، قرآن، قرآن۔ قالوا اقررنا۔ قال فاشهدوا، فاشهدوا، فاشهدوا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وانا معکم من الشاہدین۔ اللہ فرمائے، تساں اقرار کریندے وے۔ انہاں کے سوہݨا ربا، گردن جھکیندے آئے، تیݙے محمد، سبحان اللہ۔ تیݙے نبی کوں منیندے آئے۔ اللہ فرمائے، قال فاشهدوا، تساں سارے ایں ڳل دی گواہ۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حی۔ میرے سوہݨے رب فرمائے، قال فاشهدوا۔ گواہ بݨو۔ اللہ سب گواہ ہے۔ اللہ فرمائے، تساں کلھے نہیں وے۔ وانا معکم۔ وانا معکم من الشاہدین۔ میں تہاݙے نال۔ پتہ لڳ ڳیا میلاد اڄ کولوں نہیں، اڄ کولوں نہیں، 1000 سال پہلے نہیں، 2000 سال پہلے نہیں، 10 تے 20 ہزار سال پہلے نہیں۔ اے اوں ویلے میلاد ہے، ہک ذات ہے خدا دی، ݙوجھی ذات ہے مٹھے مصطفیٰ دی۔ ول کیوں نہ آکھوں عرشی تے فرشی پئے خوشیاں مناون، عرشی تے فرشی پئے خوشیاں۔ توجہ، توجہ، قرآن دی آیت سݨی ٻیٹھے ہو، ترجمہ سماعت فرمائی ٻیٹھے ہو۔ آ دل دے کھڑکیاں کھول کے ٻہو، ہک عرش والا میلاد نہیں منایا، فرش والے محمد دے نوکراں نے میلاد سبحان اللہ۔ چھوڑے۔ ول عاشق نے کیا ترجمانی کیتی ہے؟ آہدے عرشی تے فرشی پئے خوشیاں مناون، عرشی تے فرشی پئے خوشیاں مناون۔ سارے، سارے، سارے گواہ بݨ ونڄن۔ در و دیوار، درخت پتے پتے گواہی ݙیون۔ میلاد مناوݨ والا سجاد آ، میلاد چاوݨ والے محمد دے نوکر، پڑھݨ والا حضور دا کملی آ۔ کیا کھڑا آہدے، عرشی تے فرشی پئے خوشیاں مناون۔ اللہ جیڑھا لیندا ٻیٹھے، رزق چ برکت ہووے، صحت چ برکت ہووے، جوانی اچ برکت ہووے۔ چوکاں دے ہلیسو فائدہ کائنا ملسی، دکاناں دے ہلیسو فائدہ کائنا ملسی۔ او ایم پی اے، ایم این اے دی خاطر ہلیسو، اتھے سڑک ملسی۔ اگر زہرا دے بابے دی عظمت دی خاطر ٻلیسو، قبر اچ پا ݙیویسو محمد دی زیارت۔ پہلے، سبحان اللہ۔ ول کیوں نہ آکھو عرشی تے فرشی پہ خوشیاں مناون۔ ذوق پیدا تھی ونڄے، عرشی تے فرشی پہ خوشیاں مناون۔ جب تک ہلیسو کائنا، کل ٹرسی کائنا، عرشی تے فرشی پہ خوشیاں مناون۔ اوئے عرشی تے فرشی پہ خوشیاں مناون۔ حوراں کھڑیاں سہرے ڳاون تے آمنہ دا لال ڄمیا۔ لال ڄمیا۔ سبحان اللہ۔ سارے سبحان اللہ۔ اوئے عرشی تے فرشی پہ خوشیاں مناون۔ اوئے عرشی تے فرشی پہ خوشیاں مناون۔ حوراں کھڑیاں سہرے ڳاون تے آمنہ دا لال ڄمیا۔ لال ڄمیا، لجپال ڄمیا، لال ڄمیا، لجپال ڄمیا۔ آمنہ سیݨ فرمیندی، وݙا ویلا ہے۔ سبحان اللہ۔ وݙا ویلا ہے۔ کیڑھا ویلا؟ کیڑھا؟ ویلے تاں سارے میرے رب دے نے۔ تے صبح صادق کوں وݙا ویلا کیوں آہدے وے؟ دیگر دا ویلا، ظہر دا ویلا، عصر دا ویلا، مغرب دا ویلا، عشاء دا ویلا، تے جیڑھا تارا نکلدے، ایکوں آہدن وݙا ویلا۔ ٻولو۔ ایکوں کیا آہدن؟ اچھا، جنہاں کوں آہدے او تاں ٻولو نا۔ ایکوں کیا آہدن؟ وݙا ویلا۔ کݙیں اپݨے دل کول پچھے، اللہ ویلے تاں سارے تیݙے ہن، ایندا ناں وݙا ویلا کیوں رکھی؟ دل ٻول پئے، اوئے عقل دا علاج کر۔ سارے ویلے ہک پاسے، جیڑھی گھڑی دے وچ آمنہ دا لال۔ سبحان اللہ۔ ایکوں وݙا ویلا، ہر ڄٹ، ہر دیہاتی، ہر اعرابی، ہر دہقان، ایکوں کیا آہدن؟ سئیاں اٹھو، وݙا ویلا تھی ڳئے، پتہ لڳ ڳیا۔ اے او ویلا ہے جیڑھے ویلے دے وچ زہرا دا بابا ہے، میرا محمد عربی تشریف گھن آئے۔ مسلمانو، نبی سئیں دے غلامو، وݙا ویلا ہا نور حضور دا۔ ہک ناں ہے وݙا ویلا۔ ٻیا؟ نور حضور دا۔ ٻولو۔ اپݨی ٻولی تاں ٻولو۔ ہک ہے وݙا ویلا۔ ٻیا آہدن سئیں نور حضور دا ویلا۔ نور، اچا ٻول، نور۔ ہک وݙا ویلا، ٻیا نور حضور دا ویلا۔ مطلب کیا ہے؟ ایں ویلے دے وچ میرے پاک نبی دی آمد تھئی ہے۔ میرا نبی قدم رکھیندا ڳئے، اڄڑی دھرتی کوں محمد رنگ لیندا ڳئے۔ آ ڳئے، ختم دا سامان آ ڳئے، ڳل مکاؤ۔ میرا نبی قدم رکھیندا ڳئے، اڄڑی دھرتی کوں رنگ لیندا ڳئے۔ میرے گولے دا پیر ٻول پئے، سیدزادہ گولے دا بادشاہ ٻول پئے۔ پیر مہر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ ٻول پئے، فرمائن کوئی زلفاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ گولے دا پیر فرمیندے، گولے دا تاجدار فرمیندے، فرمین کوئی زلفاں، کوئی زلفاں چھلے چھلے، کوئی زلفاں، کوئی زلفاں چھلے چھلے۔ اوئے سارا جڳ سوہݨا ہے، اوئے سارا جڳ سوہݨا ہے، اوئے سارا جڳ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں آکھیا آخری ذوق ہے، چلو تساں رل کے تے پڑھو۔ اے گولے دے بادشاہ دا کلام ہے، سیدزادہ ہے، حسنی حسینی سید ہے۔ فرمی کوئی زلفاں۔ اے تاں انہاں کوں پتہ ہے جنہاں ݙٹھے۔ جنہاں حضور دیاں زلفاں ݙٹھے نا، رخ مصطفیٰ ݙٹھے، انہاں کولوں پچھ محمد سوہݨا کتنا ہے۔ سبحان اللہ۔ اساں تاں حضور کوں نہیں ݙٹھا نا، بن ݙٹھے محمد دے عاشق تھی ڳئے۔ تے جنہاں حضور دیاں زلفاں ݙٹھے، او فرمیندن، کوئی زلفاں، کوئی زلفاں چھل چھل، کوئی زلفاں، کوئی زلفاں چھل چھل، اے سارا جڳ سوہݨا ہے۔ آکھو چا، آکھو چا، اے سارا جڳ سوہݨا ہے، پر مدنی توں تھلے تھلے، پر مدنی توں تھلے تھلے، زمین کوئی مثل نہیں ڈھولی۔ ہائے ہائے ہائے، واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ میرے پیر نے رزلٹ ݙے چھوڑے، فرمایا کوئی مثل نہیں، کوئی مثل نہیں ڈھولݨ دی، کوئی مثل نہیں ڈھولݨ دی۔ چپ کر مہر علی، چپ کر مہر علی۔ لڳسی ارمان لڳسی آخر دے وچ ذری زبان کوں حرکت ݙیو چا، اے لب کھولو چا، جیندے صدقے زبان ملی ہے، جیندے صدقے لب ملے، جیندے صدقے آواز ملی ہے، جیندے صدقے حسن ملے، او نبی دی خاطر نہ کھلیسے تک نہ کھلیسے۔ فرمائے کوئی مثل نہیں۔ کوئی مثل نہیں ڈھولݨ دی۔ چپ کر مہر علی، چپ کر مہر علی، اتھے جا نہیں او ٻولݨ دی۔ چپ کر مہر علی، اتھے جا نہیں او ٻولݨ دی۔ میں درود شریف پڑھو جا، ہک مصرع تو سݨ۔ پئی ہاں میݙے گھر وچ احمدی ہے، میں اڄڑی وس پئی ہاں تہوں پاک میلاد منئے، میں اڄڑی وس پئی ہاں تہوں پاک میلاد منئے، میں اڄڑی وس پئی ہاں۔